میکوں کل پرسوں ہک پروگرام تے ڳیا میں، اتھاں ہک بندہ ساکوں ݙسے پیا کہ ساݙے علاقے اچ نا جیڑھا بندہ مر ونڄے، جیڑھا بندہ مر ونڄے، کیونکہ بندہ مر ونڄے اوندی گھر والی عدت گزارے، قرآن آہدے 4 مہینے 10 ݙینہہ۔ پتہ ہے تہاکوں مسئلے دا؟ عورت عدت گزارے 4 مہینے 10 ݙینہہ۔ اور عدت دا کیا مطلب ہے؟ عدت دا مطلب ہے ٻی جا تے نکاح نہ کرے۔ اور عدت دا مطلب ہے زیب و زینت نہ کرے، سنگھار نہ کرے، زیورات نہ پاوے۔ سمجھ آندی پئی ہے؟ اے ہے عدت دا مطلب۔ اور عدت اے کیوں رکھی ڳئی ہے؟ کیونکہ ہو سڳدے او جیڑھی رات فوت تھئے، جیڑھے ݙینہہ فوت تھئے، ہک ݙینہہ پہلے اوں اپݨی بیوی دا حق ادا کیتا ہووے، ہم بستری کیتی ہووے، تے کیا پتہ رحم اچ ٻال ٹھہر ڳیا ہووے، تے 4 مہینے تک واضح تھی ویسی۔ حکمت اے ہے۔ 4 مہینے تک واضح۔ جیڑھے لوگ طلاقیں دے فوراً بعد بغیر عدت دے نکاح کر ݙیندن یا خاوند دی وفات دے فوراً بعد نکاح کر ݙیندن، او غلط کرن۔ کیا پتہ جیڑھا رحم ٹھہریے، ٻال ٹھہریے، او ایندا ہے یا مرݨ والے دا ہے یا طلاق ݙیوݨ والے دا ہے۔ جیڑھا طلاق ݙیسی، او 3 مہینے عدت ہے۔ جیڑھا بندہ مر ونڄے، اوندی گھر والی 4 مہینے 10 ݙینہہ انتظار کرے، ٻی جا تے نکاح نہ کرے۔ ٻال تے واضح تھیوݨ ݙیو، رحم ٹھہریے یا نہیں ٹھہریا۔ اوں بندے آکھیا سئیں، ساݙے پاسے رواج ہے، عورت کوں 40 قدم ٹریندن میت دے جنازے دو، تے 40 قدم ٹرݨ دے بعد مولویں فتویٰ ݙتا ہویا بھئی 4 مہینے 10 ݙینہہ والی عدت ایندی ہݨ بشکیج ڳئی ہے۔